زرمبش۔ شکلیں جنگانی شنک۔ ما کہ چہ آجوئی ءِ جنگ ءِ آس ءَ دیر کری ءَ نشتگ ءُ وتی من ءَ وتا اے زرمبشت ءَ ہواریں سرسرپیں کارستاں یکے زانیں۔ بلے بیلے کہ گژن مئے روتاں موڑینیت، مئے چیہال زنگ ءُ ماسیت بہ انت ءُ زبان اشاں توار ءِ دروشم ءَ شکسائیت۔ ما وتی پینزانی دیما چاروک دائم ہمے گمان کنیں کہ ما بلوچ راجی زرمبشت ءِ ہر تک ءِ جیڑہاں شیوار ءُ بلد ایں۔ ما کہ جہانی رسانکدر ءِ پیشکونڈوک مدام نوکیں ہال ءُ گپاں آژناگ ایں، ہمے گمان کنیں کہ ما سوگہیں سیاسی کارکن ایں۔ پیشا کہ ما گلزمین ءَ بیتگیں، ما آجوئی ءِ اوگام جتگ، مچی ءُ مردمانی میان ءَ وتی جوش بالینوکیں تران ءُ گوشتانک داتگ انت۔ مردماں سکین داتگ کہ بلوچستان بندگ انت ءُ چہ اے زوراورانی بندگی ءَ ابید چہ جنگ ءَ ما ماتیں بلوچستان ءَ آجو کرت نہ کنیں۔ ءُ نی ما کجام ماتکوہ ءَ سنگر گپت؟ ما گوشیں کہ دژمن ءَ پہ ما چاریں پہناتاں سنگر کرتگ ءُ جنگ ءَ ابید ہم لہتے پڑ ہست کہ ما اودا پہ دژمن ءِ بے سوب کنگ ءَ وتی کرد ءَ پیلو بکنیں۔ بلے چون؟ ءُ پدا ہما جست کہ شریں اے سارتیں سنگر ءَ ما کجا نشت؟ باید ما وتا بلوچ آجوئی ءِ زرمبشت ءِ تہا سیاسی کارکن گوشوک ہم وتی کرد ءَ بہ پولیں۔ پرچا کہ آجوئی ءِ جنگ ءِ ہمک کارست ءَ جنگ ءِ تہا بہرمند بئیگی ایں۔ آ توری بے سلاہیں سرمچاری ءِ بستار ءَ مئے کرد بہ بیت، نبشتہ کنگ، گپ جنگ ءُ پہ گلاں پوڑی دئیگ۔ آیانی کارانی ساڑایگ ءِ پجیگ ءَ آیاں وتی ہمراہداری ءُ ہمگرنچی ءِ سماہ ءَ پرینگ۔ آجوئی لوٹوکیں گلانی کارانی تہا بائیوار بئیگ ءُ وتی جند ءِ کرد ءُ نام ءَ پہ زرمبشت ءَ شنک کنگ آجوئی ءِ جنگ ءِ راستیں ہمراہداری بیت۔ ءُ اگاں چہ ما کسے چشیں کارے کنگا انت، گڑا بزان کہ آ سرمچارے ءُ وتی سنگر ءِ مہرکمی ءَ داشتگ۔ بلے ما چش نہ ایں۔ ما جنگ ءِ جمبوریں آس ءِ باپاں ہم وتی کول ءِ پچوک ءُ چہ شہیدانی ستکگیں پیگاں وتی نگن ءِ چرپ کنوک جوڑ بیتگیں۔ ما سارتیں سیاہگاں نندوک ہم ہمے وشمنی ءِ آماچ ایں کہ ما پہ آجوئی ءَ دیمونی داتگ، درانڈیھ ایں۔ اے درانڈیھی ہما وہد ءَ درد وارت کہ ما مادنیں کشکی ءَ وتی کرد ءَ پہ بلوچستان ءِ آجوئی ءَ گون بکنیں۔ چون؟ انچش من پیش ءَ گوشت کہ درساں پیش مارا سرمچار بئیگ لوٹیت۔ مارا ہما وتی بنکی گپ یات کنگ ءُ آئی ءِ سرا وتی ستک مہر دارگی انت کہ بلوچستان ءِ آجوئی ءِ مانزمان بلوچ سرمچارانی توپک انت ءُ دگہ ہچ۔ داں وہدے اے توپک لاگر ڈیلیں سرمچارانی کوپگ ءِ براہ انت، بزاں کہ بلوچ زرمبشت است، بزاں کہ بلوچستان ءِ آجوئی ءِ اوست ءِ ڈیوا روک انت ءُ ڈیوا پہ روک بئیگ ءَ مدام نپت لوٹیت۔ کوہاں سنگر کرتگیں سرمچار اے ڈیوہ ءَ گوں وتی ہوناں بالینگ ءَ انت ءُ ما دانگ دانگ شنگ ءُ شانگ، بے سما ءُ بے سنچ ءُ چہ جنگ ءَ کم کم ءَ چہ مئے نیمگ ءَ بیزاری یا اے جنگ ءِ سرا بے وتیں کچو گندگ بئیگ ءَ انت۔ انچش گوشنت، دژمن ءِ لٹ نہ توریت، بلے دوست اگاں پہ زہر کنکی پلے بجنت، مردم رنج بیت۔ پمشکا من ہم آ مردماں نہ گوشگا ہاں کہ چہ بندرا بلوچ آجوئی ءِ جنگ ءِ بگیردار بیتگ انت، بلکیں ہمایاں گوشگا ہاں کہ آ انی ہم وتی من ءَ وتا آجوئی لوٹوک گوشنت ءُ چش منا ہر یکے وتا مستریں شاہزانت ءُ مستریں آجوئی لوٹوک کنت ءُ آئی ءِ دل ءَ کس آئی ءِ برابری ءَ نہ کرزیت۔ ہمایاں دلگوش پرینگ لوٹاں کہ کدی ما شما وتی کرد ءِ ٹپاس کرتگ، وتی کارانی پہ راجی باندات ءِ سیت ءِ سرا جیڑتگ؟ کدی اے رنگیں سسائے مئے ماژگاں چست بیتگ کہ چش مہ بیت، مئے درانڈیھی پہ مئے باندات ءَ ہچ رنگیں سیتے مہ بیت؟ کدی اے جیڑتگ کہ سارتیں ڈیہانی ڈیہی راہبند پہ ما موچکین انت کہ داں چہ وتی کرد و جند ء بے سما ہمایانی ہیلاں بچن و پشتا کہ ہرچی ہست آیاں بشموشیں۔ ہما ڈیہانی جہان ء تہا کلپیں کرد کہ زیک ہم بیتگ و مروچی ہم برجاہ انت، آئی ء چہ چماں اندیم بکن و دروہاپی ء نیمگ ء بتچیں۔ چوشیں جست مارا ٹوہین انت، مئے وابینگیں چماں آگاہ کن انت۔ اگاں ما آگاہیں، مئے دل مدام گلزمین ء ماتکوہانی چدگاں درنگیں۔ ما ہما سرمچار ء پادانی ترہولا مارت کنیں کہ بیلے ہمشام و بیلے ڈکے نگنے جاہ انت و دشمنش بے تاہیر کرتگ۔ مئے چم ناگ ء جنگجاہ ء ہما ندارگاں دیست کن انت کہ 29 جنوری 2020 ء پنچ ورنائیں سرمچارانی گوشت ہونواریں رستراں چونڈت و وارت انت۔ اے پنچیں ورنایانی وہدے کہ تو نام ء اشکنے، عکساں چارے، اے چوشیں ندارگ نہ انت کہ اشاں ما تامرانی تہا گندیں۔ چہ اشاں ہر یکے جتائیں داستانی ء کارست و بہمردے کہ وتی بزگی، واری و دردے کلی ء کرتگ و سرمچار جوڑ بیتگ۔ اشاں وتی زند سرا بار نہ بیتگ کہ چوشیں راہی ء مساپر جوڑ بیتگ انت کہ اودا ہمک گام ء ہونواریں رستر پہ تو کمین انت۔ بلکیں اے شکلیں جنگانی شنک انت۔ شکلیں جنگانی پہریزوک و آجوئی ء ہوست ء ڈیوا ء رژنا کنوک۔ شہید عاطف یوسف ء مات دنیگت بژن انت۔ پہ ایشی ء ناں کہ آئی ء پہ بلوچستان ء آجوئی ء دو بچ، یک براتے و یک وسرکے ندر بیتگ و دنیگت ہم ہمے پند ء دیم ء روان انت، بلکیں پہ ایشی ء کہ آئی ء شہیدیں بچ ء دلبند ء پیوست بئیوکیں بنداتی تیر ء چہ بلوچی ء توپک ء آس برتگ۔ من زاناں اے پنچیں شہیدانی مات و پت ہم پہ وتی شہیدیں سالونکاں پہر بند انت و نازینک جن انت۔ بلے وہدے کہ آیانی گوش ء اے گپ رسیت کہ ناجد، میران، شکیل، دولت و یوسف ء کشندہ بلوچانی کلپیں برات انت کہ آیاں پہ دژمنانی داتگیں داداں بلوچ ماتانی دلبند تاپینتگ انت و گلزمین ء تنگویں بچانی ہون ریتکگ انت، آ ہم دمے نور بینت۔ بلوچ ء مزنیں تکے مدام پہ ارزانی ء بہا انت۔ دژمن ء چوشیں وس نیست کہ مارا چوش آسانی ء بہ ڈلیت و بکشیت، بلکیں اے ہما بدزرد و راج دژمنیں مردمانی ہمراہداری ء برورد انت کہ آ کور دید برے پہ نام و نشانے وتی جند ء باندات ء تہار دیم کنگا انت۔ اے رندی آیاں اسلام و لشکر طیبہ ء نام ء بلوچ سرمچارانی راہ ء کمین جتگ و پنچ نوگلیں سرمچار شہید کرتگ۔ دژمن ء ہم تاوان رستگ و اے راست و دروگ ء جنگ ء میان ء راستی ء مستریں پجار انت کہ انچوش شہیدانی بالاداں ہونانی سہرچکیں چادر پوشتگ، ہما دمان ء ہر گورا آیانی شہیدی ء ہال شکساتگ۔ بلے چہ سرمچارانی دست ء مردار بیتگیں مردم بے نام و نشان گور کنگ بوتنت۔